جیہڑی ویڈیو تکی سی، انہاں پیسے بھیجے، تے باقی اس ٹائم تکی او جیہڑی امانت سی، او بھائی ہوراں کی لبھی گئی ہے۔ Time. Y'all the best ever, best holiday, guys. Make sure you do look after my man, big him up, raise him up as well. Don't forget, I have got a business over there. It's called Sufi Sweets, one of the best sweets in Birmingham, guys. And that's about it, really, and just enjoy life. I've been doing. ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہو۔ اللہ تعالیٰ عزت ایمان، اس وقت میزبان غلام سوال سن علمی حاضر ہے جی۔ اج نوی ویڈیو کنی جی ناظرین، اس ٹائم جی زمان چوک، او وی اپنے ڈڈیال اندر۔ کیا کچھ؟ یہ کتنے نا ہے؟ 3000 نا۔ یہ لا؟ 3500 نا جی۔ اس ٹائم جی زمان چوک۔ آئی ہوپ آنی سی ویڈیو کافی پسند سی۔ باقی جناب اپنے بھین بھراواں کی دسنے جی بازار نی رونق۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، باقی اساں کی بھرا لبھی گئے جی۔ السلام علیکم بھرا ماڑا، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ الحمدللہ، دعا کرو۔ اور صحتاں کیسیاں ن؟ اللہ کا شکر۔ کتھے دیہاڑی آئی؟ ہاں، بس یہ ہے، میں بازار آیا، وزٹ کرنی سی۔ کیا بات ہے، تعارف کراؤ اپنا۔ ہاں، محمد شباب۔ ٹھیک ہے یار، تے چلن کیسا چلی رہیا ماشاءاللہ؟ ہاں، چلن بہت اچھا چلی رہیا جی، الحمدللہ۔ اساں دعا ہونی چاہیے، فیملی انشاءاللہ۔ سپورٹ ہونی چاہیے۔ چلو جی، باقی جتنے بھین بھرا تکی رہے، ضرور سپورٹ کرو۔ انشاءاللہ۔ تے کافی بھرا ساڑے جتنے یوٹیوبر کافی محنت کرنے، تے باقی انہاں کی اللہ تعالیٰ کامیاب کرن۔ اور آمین۔ کیا ہمت کرا بھراؤ نے؟ ہاں، بڑی مہربانی۔ تے سب سے پہلے سر بہت بہت شکریہ جناب۔ تھینک یو، تابعدار۔ بڑا چیز کی جناب، یہ اپنی ویڈیو فیملی کے ساتھ۔ جزاک اللہ۔ باقی سلامت رکھنا۔ ٹھیک ہے جی۔ زبردست۔ باقی بھین بھراواں نی سپورٹ ہونی چاہیے۔ اج بازار نا وزٹ ہوئی گیا۔ اج بازار نا وزٹ ہوئی گیا۔ ماشاءاللہ۔ تے کوئی امانت سی، او بندے کی دینی سی۔ اچھا، اچھا۔ تے پتہ ہے پردیسی بھین بھرا کافی سپورٹ کرنے رہنی ہے گل۔ جی، جی، بالکل جی۔ تے او جیہڑا امانت سی، او دینی سی بندے کی۔ ٹھیک۔ اور ٹھیک۔ موٹرسائیکل رکھیا نے؟ موٹرسائیکل جناب۔ تے کون آ، کیا بات ہے، کیہڑی لاڑی ہے؟ اے ماڈل؟ نمکو ہے۔ ٹھیک ہے کیا؟ ہاں۔ تے ماڈل کیہڑا ہے؟ ماڈل 19 ہے۔ ٹھیک ہے کیا؟ تے اور کیا کچھ بانا چاہنے ہو؟ ہاں، اور یہ جناب، اساں نا بھی یوٹیوب چینل ہے۔ بالکل۔ ایم ڈی شباب راجہ۔ ٹھیک ہے۔ آفیشل۔ تے جنہاں بھیناں بھرا سبسکرائب نہیں کیتے، سبسکرائب کری گھنو۔ صحیح ہے جی۔ تے باقی جناب، میں تساں نی ویڈیو بنائی تھی، موڑا شیشہ ہے، ملاقات ہوئی۔ بالکل، یہ گل ہے۔ تے باقی اج کل ظاہر ہے موسم نی تبدیلی آئی دی۔ بالکل، یہ گل ہے۔ موسم چینج ہوئی رہیا، آہستہ آہستہ گرمی نے موسم آئی گیا۔ ٹھیک۔ رمضان نا مہینہ بھی آمد آمد ہے۔ ماشاءاللہ، بالکل یہ گل ہے۔ رمضان نے روزے رکھساں، نال ولاگ بھی بناساں۔ ٹھیک ہے یار، تے یوٹیوب چینل بنایا نا، تے کیہڑی کیہڑی جگہ گئے ہو پھرنے ٹرنے واسطے؟ ہاں، میں کافی جگہ پر ہوئی ہاں جی۔ اچھا۔ گنگا چوٹی، تولی پیر، اسلام آباد، مری، اچھا۔ اس کے بعد اپنے علاقے ڈڈیال شہر میں زیادہ ولاگ بنائے۔ اچھا۔ کافی میں وزٹ کیتا۔ صحیح ہے۔ زبردست۔ کہنا ہے کہ یوٹیوب پلے ایک اچھی ہے پلیٹ فارم۔ بہت اچھا جی، ایک بندہ انجوائے کرنا نا، پھرنا نا، ہر بندے نال ملنا، ملاقات ہونی۔ بالکل۔ بندے کی اور عزت ملنی۔ بالکل جی، بالکل۔ بڑی خوشی ہے جی، یہ اس نے بڑے، یہ سب پلیٹ فارم ہے، اچھے بڑے ریس ہو۔ صحیح ہے۔ عزت نال ریس ہو، ہر بندہ عزت کرے۔ ٹھیک ہے۔ اچھیاں اچھیاں ویڈیو لاؤ ہیں جی۔ جی، بالکل۔ باقی بھین بھرا تک خوش ہون۔ بالکل۔ ٹھیک ہے کیا؟ جی، جی۔ چلو جی، مہربانی، بہت شکریہ، جزاک اللہ جی۔ جناب، تساں نی۔ تھینک یو۔ اللہ پاک کوئی ایسی بات نہیں۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم موجود ہاں جی اپنے ڈڈیال زمان چوک نے ایریا وچ موجود ہاں جی۔ لاسٹ ٹائم اساں کوئی ویڈیو لائیاں سن چند روز پہلے۔ باقی ساڑے نال موجود انکل ہر، اساں انہاں نی کوئی ویڈیو لائی سی، انہاں کی روزگار بھی لائی تا سی۔ باقی مالی امداد جیہڑا نا ماشاءاللہ کافی بندے کرنے رہے۔ تے اس بعد جیہڑا نا اے کوئی دیہاڑیاں پر آئی گئے سن، انہاں نا کوئی کاروبار نہیں چلیا، سیزن آؤٹ ہوئی گیا سی۔ تے کچھ ساڑی فیملی کوئی پیسے بھیجے سن، تے انہاں کوئی ہیلپ کیتی ہے۔ اے کوئی جیہڑا نا گیٹ سن گھر۔ تے باقی انہاں نا کیا کوئی مسئلہ آیا، کیا انہاں نی کوئی سٹوری وغیرہ، اے تساں کی آپوں سناسن۔ تے اے اج جیہڑا نا کوئی تقریباً کافی دناں بعد ڈڈیال آئے۔ جی السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر تے صحت کیسی ہے؟ بالکل، الحمدللہ۔ صحت کیسی ہے ہن؟ ٹھیک ہے؟ گھر بڑا اللہ نا شکر ہے، تساں بھیناں بھراواں نی دعا ہی۔ ٹھیک ہے۔ تے انشاءاللہ تعالیٰ میں دعا بھی کرنا کہ اللہ تعالیٰ جیہڑی ماڑی ہیلپ کرنے، اللہ تعالیٰ انہاں نی ہیلپ کرے۔ آمین۔ اللہ تعالیٰ ان کی ہیلپ کرے۔ بالکل۔ بھائی صاحب، میں کاروبار کرنا سا، سپرے کرنا سا، زمیناں لکڑیاں چیرنا سا، سب کچھ کرنا۔ ٹھیک ہے۔ ایک کریانہ دکان پر بیٹھا ہاں میں۔ تے بھائی جی، میں اپنے بچیاں نی روزی کمانے نا چکر سا، پر نہیں ماڑے کوئی ہیلپ، اس لیے تساں لوکاں بھراواں کی اپیل بھائی جی کہ بالکل۔ تساں ماڑے نال مہربانی کرو۔ بالکل۔ تے اس ٹائم میں راتی تقریباً 27 فروری میں اٹیک پئی گیا۔ ٹھیک۔ دوبارہ۔ اچھا۔ پہلے بھی ہارٹ پیشنٹ سا میں، ٹھیک ہے۔ پر میں ہمت نہ سا ہارنا۔ پر اس ٹائم بھی ماڑی پوزیشن یہی ہے کہ میں بہت سارا قرض، مطلب کہ ایک تو قرضے نا لوڈ آ، پہلے نا لوڈ آ، اوپر سے اور آئی گیا۔ ٹھیک ہے۔ تو یہ بھیناں بھراواں کی درخواست دینے ہیں کہ اللہ تعالیٰ تساں کی دے تو تساں واقعی ساڑی کوئی رہنمائی کرو۔ تو تساں کی اللہ تبارک و تعالیٰ اس میں دعا دے۔ میرے پاس میں دعا ہی کر سکتا ہوں، باقی کوئی چیز نہیں ہمارے کو۔ بالکل۔ تے باقی اللہ خیر کرے۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ تے اج میں تقریباً کافی دنوں کے بعد آیا ہوں واپس۔ ٹھیک ہے۔ کیونکہ ماڑی جو کچھ نہیں سا کوئی حساب کتاب میرا صحیح، تو بھائی صاحب نے فون کیتا سا، تو انہاں آخیا کہ تساں اچھو۔ بالکل۔ تے میں آیا ہاں۔ تے بہرحال تساں بھرا بھیناں جتنی بھی مدد کرنے ہو، اللہ تبارک و تعالیٰ تساں کی اس برائی تو بچائے۔ مجھے دو دفعہ اٹیک پئی گیا، نمونیا بھی ہے، کیونکہ اس ٹائم جو 27 فروری کو ہے، یہ نمونیا بھی ساتھ ہو گیا، اٹیک بھی پئی گیا، دو ہی چیزیں ہو گئی۔ اب میرے پاس اتنی وہ مالی حیثیت نہیں تھی کہ میں ان سے وہ رپورٹیں جو کرتے ہیں، وہ جو ٹیسٹ وغیرہ کرتے ہیں، اس کے وہ چارجز کرتے ہیں، پیسے لیتے ہیں۔ ٹھیک ہے۔ وہ میرے پاس نہیں تھے، میں نے وہاں چارجز چھوڑ دیے۔ میں جی رہنے دے، فی الحال میری گنجائش نہیں ہے۔ صحیح ہے۔ پر اتنی چھوٹی سی عرض ہے، پر بھراواں نال، بھیناں نال، تساں نی مہربانی ہے جناب، خوش رہو، آباد رہو۔ تے میں صدقہ جاریہ چ بھی کم کرنا، یہ نہیں کہ میری تعریف نے لائق ہوں، میں اپنی تعریف خود نہیں کرنا چاہتا ہوں، بلکہ یہاں کے لوگ خود کرتے ہیں۔ بالکل۔ بیوہ عورتیں ہیں اور ان لوگوں کو برائی سے یا اس طرح چیزوں سے روکنے کے لیے اساں اپنا سر مل ہے کہ ان کو سامان لے کے دیتے ہیں دکانوں پر سے، سب کچھ کرتے ہیں۔ اگر اپنی بھائیاں نی سپورٹ نہ ہو تو پھر انشاءاللہ تعالیٰ ہم دوسری جگہ سے، دوسرے لوگوں سے مل کر ان لوگ کرتے ہیں کہ یہ کسی طرح مطلب کہ یہ برائی ہے، اس طرح کی چیزوں سے اخلاقی جرائم میں نہ ملوث ہیں، ان کی سپورٹ کرتے ہیں۔ بہرحال میں اپنی تعریف میں نہیں کرنا چاہتا ہوں، کیونکہ میرے یہاں کے لوگ خود کرتے ہیں۔ ٹھیک ہو گیا۔ باقی یہ اتنے مجبور نے کہ میں خود تکیا حیران ہوئی گیا کافی۔ انہاں جنہاں دسو جی کیہڑی چیز لگی نیچے؟ یہ شپ لگا، شپ۔ یہ جنہاں چھوٹا بچھاونا لگا ایک بیگ، بس ٹھیک ہے، چلو صحیح ہے۔ نہیں، نہیں، چیک تے کافی جنہاں مجبور نے، تے بندے جنہاں سپورٹ کرنے تے کری سکنے، باقی اس ٹائم جنہاں نے حالات کافی خراب نے۔ باقی اللہ تعالیٰ رحم کرن، فضل کرن انہاں پر۔ تے ساڑی کوئی فیملی سی، ریپر نال تعلق ہے، رہنے انگلینڈ، انہاں کوئی پیسے بھیجے سے۔ بالکل یہ گل ہے۔ تے ہارٹ پیشنٹ، باقی جتنی ہوئی سکنی سو سپورٹ لازمی کرو، غریب نی مدد کرسو، اللہ تعالیٰ سو اور رحم کرسن، فضل کرسن۔ باقی رمضان نی آمدن ہے انشاءاللہ، تساں پتہ ہے رمضان بھی رہیا، تے کوئی بندے اور جے سپورٹ کرنا چاہن تے کری سکنے۔ تے اپنا ناں دسو، اپنا جیہڑا تساں بچے سنے کتنے ماشاءاللہ؟ ایک بیٹی، ایک بیٹا، ایک وائف ہے۔ ٹھیک ہے۔ اور چھوٹا سا گھرانہ، ہماری چھوٹی سی فیملی ہے، اچھا۔ بڑی فیملی نہیں ہے۔ گھر کیہڑی جگہ سنے؟ جی، تحصیل کہوٹہ، یونین کونسل بیور۔ بیور، ٹھیک ہے، راولپنڈی سائیڈ ہے جی؟ جی، جی، بالکل راولپنڈی سائیڈ۔ ٹھیک ہے۔ تو اس موضع پلایا ہے، صحیح۔ ڈھوک لساں ہے، کیونکہ بڑے گاؤں میں چھوٹا گاؤں ساتھ ہوتی ہے، ڈھوک ہوتی ہے، تو وہ اس طرح سے۔ ٹھیک ہے۔ تے باقی ہن بھائی آڑے سن، جنہاں کوئی پیسے آندے وے، او اساں میں نہ بھائی سنا کہ کتنے آندے نے، باقی جنہیں بندے نی توفیق ہووے، اتنی او مدد کری سنا۔ تے او اے سن ہن انہاں بلایا سی کہ انہاں بھائیاں کی بلاؤ، تے ہی جنہاں پیسے دساں۔ باقی اگر تساں انہاں نال رابطہ کرنا چاہنے تو تساں کانٹیکٹ نمبر سکرین پر شو ہوئی سن، انہاں نال کری سکنے ہو۔ اگر اکاؤنٹ نمبر کنے تساں اکاؤنٹ نمبر نظر آئی جاسی، تساں رابطہ انہاں نال کری سکنے ہو۔ تے ہن بھائی آڑے سن، تے او انہاں کی جیہڑی امانت ہے او دیسن۔ رہنے جیہڑا ریپر تے اپنا انگلینڈ نال تعلق ہے، تے او جیہڑا انشاءاللہ پیسے آنے تے تکنے آں، انشاءاللہ نے دینے آں۔ باقی اللہ تعالیٰ نی ذات قبول کرنے والی ہے۔ تے جتنے باقی بنے تکنے میں ضرور سپورٹ نہیں کرو۔ اے جناب، بسم اللہ کرو۔ بسم اللہ۔ 50,000۔ ایک گنن تو۔ گنتی ماری مجھے پورے کری کنو۔ اے جی، میں یوٹیوب فیملی لاسٹ ڈوز پچھے جیہڑا ساڑی یوٹیوب فیملی ویڈیو تکی سی، انہاں پیسے بھیجے، تے باقی اس ٹائم تک جیہڑی امانت سی، او بھائی ہوراں کی لبھی گئی ہے۔ ٹھیک ہے جی۔ بہت شکریہ جناب۔ اچھا، ہن انہاں نا کاروبار کرسو یا کیا کچھ؟ سرکار، کاروبار، میں سچ کہوں، کاروبار اس کے ساتھ تو جیہڑا میں ابھی تھوڑا جہا صحت قرضہ آیا، صحیح ہے۔ صحت ہماری سیٹ ہوئی جائے، ٹھیک ہے۔ تو اس کے لیے میں اپنی ذات کے لیے تھوڑا استعمال کرساں۔ ٹھیک ہے۔ تے جے کوئی تساں کی اگے میں بائی سی کہ جیہڑا ہمارا ایک شعبہ، بالکل۔ جے کوئی اس طرح کوئی آئی گیا تو انشاءاللہ تعالیٰ میں ضرور اس نا حصہ سی پاساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ باقی دعا کرو، جنہاں بندیاں پیسے بھیجے، اللہ تعالیٰ انہاں کی اور توفیق دین۔ تے اللہ تعالیٰ ہر بندے کی جنہاں توفیق دین، تے انہاں نے جو مشکل۔ ٹھیک ہے۔ یا اللہ پاک اپنے حبیب کے صدقے، اللہ پاک ان کی مالی، آلی، نفسی، کل جنس بیماری تکلیف معاف فرمائے۔ یا اللہ پاک رحم و کرم فرمائے، فضل فرمائے۔ یا اللہ پاک رحم و کرم فرمائے، فضل فرمائے۔ یا اللہ پاک رحم و کرم فرمائے۔ یا اللہ ربنا برحمتک یا ارحم الراحمین۔ جناب، بڑی مہربانی۔ اس ٹائم میں بہت سخت گردش میں تھا، یہ میری سپورٹ ہو گئی ہے۔ اللہ تعالیٰ تساں کی اس نی جزا دے۔ اجر دے انشاءاللہ۔ تے ٹھیک ہے۔ اللہ تبارک تعالیٰ تساں کی اس چیز میں بہت زیادہ دے۔ آمین۔ اور ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گئی جتھے نواں سٹور کھلیا جی، تکی سکنے جی خواجہ برادر اینڈ سن ٹریڈر۔ تے اس ٹائم موجود جی بھٹی چوک، اے نواں سٹور کھلیا، تے باقی نال ہی اے نواں سٹور ہے۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گئی جی بھٹی چوک، تے ویڈیو جیہڑا نا اساں اتنی کوئی بنائی انکل نے کی، باقی جیہڑی امانت سی او دئی دی۔ باقی انکل ہور جیہڑا نا کافی خوش ہے، انہاں نے پر چہرے پر مسکراہٹ کافی تکی آ۔ باقی اللہ تعالیٰ قبول کرن جنہاں بنیاں پیسے بھیجے۔ تے باقی او شو اپنی ہے، انہاں ناں شاں نہیں گھننا کہ ساڑا ناں نہیں گھننا۔ باقی جیہڑا اساں دسنے جی خواجہ برادر اینڈ سن ٹریڈر جیہڑا نا نواں جیہڑا اتھے سٹور، جنرل سٹور کھلیا۔ اس ٹائم موجود جی بھٹی چوک نے اندر، اے سٹور ہے، لوکیشن ہے مین۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گئی جی سٹور نے اندر، باقی تے کاؤنٹر پر ساڑے بھائی موجود نے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت، صحت کیسی ہے؟ مبارک ہے بھائی جی، نواں سٹور کھولیا نے۔ خیر مبارک۔ چلو ماشاءاللہ، تے ٹھیک چلی رہیا کم؟ جی اللہ شکر الحمدللہ۔ ٹھیک ہے، کیا تساں نا ناں؟ علی رزاق۔ ٹھیک ہے کیا۔ اتھوں کیہڑی کیہڑی چیز لبھی جاسی؟ اے سپر سٹور ہے۔ ٹھیک ہے۔ کھانے پینے نی ہے، ٹھیک ہے، ہر چیز اتھے ملسی جی۔ ٹھیک ہے۔ مسالے وغیرہ ملی جاتے ہیں، ڈرنکس ہیں، بوتلاں۔ ٹھیک ہے۔ آئس کریم ہے، اس کے بعد کرسپس ہیں، مسالہ جات ہیں، دالاں ہیں۔ صحیح ہے، باقی وزٹ کرنے سے دسنے جی۔ جلابیاں وغیرہ بچیاں نیاں۔ ٹھیک ہے کیا۔ بچیاں نے پاؤڈر ہیں، لوشن، ایوری تھنگ۔ ایوری تھنگ لبھی جاسی جی، ماشاءاللہ۔ باقی یہ نال ایجنسی ہے سونی ہے، برف شرف تے بوتلاں شوتلاں پانی۔ آہو، یہ سارے۔ تو کوئی اے ڈڈیال نی پرانی دکان ہے جی، کنی ہے پرانی دکان سونی؟ یہ تقریباً 40، 45 سال ہے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ کہنے دادے نے دکان کھدی یا والد صاحب نے؟ والد صاحب۔ والد صاحب نے۔ چلو ماشاءاللہ جی، باقی سانے کاروبار اللہ تعالیٰ رزق برکت دین۔ بہت شکریہ۔ تے اتھے جتنے بھین بھرا تکی رہے، وزٹ کرو، تساں کی ایوری تھنگ لبسی۔ تے انہاں نا سٹور جنہاں نا تساں دسنے آں، ریویو کرانے آں، کیہڑی کیہڑی چیز اویلیبل ہے۔ ٹھیک ہے کیا جی؟ باقی تساں کیا کچھ بانا چاہنے ہو، ہور کچھ؟ اساں کسٹمر جیہڑے انہاں کی آخنے کہ اچھو۔ ٹھیک۔ اگر رمضان بھی ہے، رمضان آفر بھی ہے۔ اچھا۔ یا ساڑے کول سپیشل کھجور ہے۔ اچھا۔ ہاں، دو قسم نے، ایرانی کھجور ہے، باقی چیزاں پر تیل وغیرہ بھی ہے۔ ٹھیک ہے۔ بھی آفر ہے۔ اچھو وزٹ کرو۔ چلو جی، اے رمضان آفر لگی گیا۔ تساں کی تیل وغیرہ تے کھجوراں وغیرہ ڈسکاؤنٹ دیسن سپیشل۔ تے کیا ناں سٹور آنا؟ لوکیشن؟ اینڈ سن ٹریڈرز۔ ٹھیک ہے کیا۔ بھٹی چوک نے اندر اچھنا جی۔ ہاں، اے پنجاب بینک نے سامنے۔ ٹھیک ہے کیا جی۔ تساں کی اتھوں لبھی جاسن جی ڈرنک اور کین وغیرہ، کولڈ ڈرنک، باقی دہی شہی اور آئس کریم تساں چیک کری دینے آں کیہڑی کیہڑی اویلیبل ہے۔ اے تکو بچیاں واسطے، گھراں واسطے ماشاءاللہ۔ چیک کرو جی، ٹھنڈی ٹھنڈی آئس کریماں۔ اس بعد ادھر آئی جانے کرسپس اور چیزاں وغیرہ۔ اے تکو، کیا بات ہے جی، ایوری تھنگ لبسی۔ بنی گئی ادھر بھرا ماڑا۔ اے تکو جی ساڑے بھرا، ٹھیک ہے کیا، بنی گئی ویڈیو۔ یوٹیوب فیملی اس ٹائم آئی گئی جی سٹور نے اندر، تے اپنی یوٹیوب فیملی کی دسنے جی سٹور، باقی کوئی بندہ شاپنگ کرنا ہوئے تے اتھوں کری سکنا۔ اس ٹائم تک اس نے تساں کی کرسپس، ڈرنک، آئس کریماں اور گروسری نا سامان، باقی پیمپر وغیرہ اور کچن نا سامان تکی سکنے ہو، باقی آئل اور ڈفرنٹ ڈفرنٹ چیزاں، دالاں وغیرہ، کسٹرڈ، کھیر، یہ روزمرہ استعمال چیزاں نیاں تساں کی اتھوں لبھی جاسن، دالاں تساں لبھی جاسن، مسالے وغیرہ، باقی سوس وغیرہ، مایونیز، کیا بات ہے جی، بسکٹ۔ ادھر جنہاں نے آئی جانے رول کچن نے، ٹشو اور بسکٹ وغیرہ، باقی نوڈلس، کھجور، اے دیکھو شیمپو وغیرہ۔ تکو جی نویں سٹنگ آئی گئی جی، اس نا کیا ریٹ ہے جی؟ بوتل 120 روپے بوتل ہے جی۔ تے پورا ایک کارٹن کتنا نا ہے؟ ٹھیک ہے جی، اچھا جی۔ تے پانی نے دسی دو، پانی کتنے نسلے نا؟ 440۔ 500 کیا حال ہے؟ پانی جڑا نا، اچھا۔ یہ بڑا 500 نا، چھوٹا 600۔ 600، نکا 600 نا لبسی یہ پانی نا۔ تے تقریباً دو، چار، اٹھ، 12 نیاں۔ تے بڑا 500، ٹھیک ہے جی، یہ ڈرنک تساں اتھوں لبسن۔ کھجور چیک کرو جی، ایرانی آئی 300 روپے۔ کیا بات ہے، سپیشل۔ پیکنگ چ ہے 500 روپے نی۔ اچھا جی، اس ٹائم آئی گیا جی اپنے بھٹی چوک، ون وے کو پہنچی آیا، وہ بھی اپنے موٹر سائیکل پر۔ تکی سکنے ہو، کیا بات ہے، رمضانی رونق۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم بزی بازار جی، تکی سکنے ہو جی، تے عوام شاپنگ وغیرہ کری رہی ہے، تے ادھر جانا کوئی عینک چیک کرو جی۔ اچھا جی، آنے عینکاں چیک کری نو۔ کیا لگی رہیاں؟ یہ بھوئیاں بڑیاں لگی رہیاں نا۔ یہ تھوڑا جہا۔ کتنے نی ہے؟ تکو جی سوہنیاں سوہنیاں عینکاں، کیا بات ہے جی، چیک کرو جی۔ اس ٹائم خان صاحب عینکاں بیچ رہے، ادھر سکرا وغیرہ بیچ رہے، عوام شاپنگ وغیرہ کری رہی ہے۔ تے اے لو جی خان صاحب، یہ پورو۔ جی میں یوٹیوب فیملی ویڈیو کرساں جی اینڈ، اے سی اج نا منی جا ولاگ۔ آئی ہوپ تساں کی ویڈیو کافی پسند آئی سی، اگر پسند آئی تو مسٹ لائک کرنا ہے، کمنٹ کرنا ہے، شیئر کرنا ہے، سبسکرائب کرنا ہے، تاکہ ماڑی بھی حوصلہ افزائی ہو سکے۔ ویڈیو زیادہ سے زیادہ شیئر کریا کرو، تے تاکہ ہور جیہڑا نا ساڑے بھین بھرا تکی سکن۔ اللہ تعالیٰ تساں لمبی زندگی دینا، سلامت رکھن، تساں قیمتی وقت ساڑی ویڈیو واچ کرنے ہو، اساں کافی خوشی ہونی ہے، کافی حوصلہ افزائی ہونی ہے۔ تے انشاءاللہ اس طرح مزے نی مزے نی ویڈیو آنا رہساں۔ باقی جس بندے ویڈیو بنانی ہوئے تابعدار کانٹیکٹ کری سکنے ہو، جس بندے کوئی اپنے گراں نی اپنے بازار نی ویڈیو بنانی ہے تے تابعدار دسو، انشاءاللہ پہنچی جاساں۔ تے اس طرح دیو اجازت، اپنی دعائیں رکھے تے اپنا خیال رکھے، ایک نوی ویڈیو ملساں۔ اللہ حافظ، فی امان اللہ۔